ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ንሓንቲ ዕላማ ኣብዚኣ ደለኹ ንሱ ከዓ ኣብ ምዝዛሙ ስለ ዝኾነ ናብቲ ሓደ ሽፍት ንኣ ስለ ዘለና ራብዓይ ዙር ሓሙሻይ ዙር ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ይጅመር ኣሎ ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ምዝገባ ተጀሚሩ ስለ ዘሎ እቶም ክትምዝገቡ ቀዲምኩም ዝሓበርኩምና ገና ክንጀምር ኢና ኢልናኩም ዝነበርና ንነግር ኣለና ማለት እዩ። ክትምዝገቡ ትደልዩ ካልኦትን ብምሉእኩም ኣብዚ ብታሕቲ ደሎ ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ክትምዝገቡ ትኽእሉ። ወይ ከዓ ማለት ካልኣይ ኣብታ ሊንክ ኣብ ታሕትላ እታ ሊንክ እንድሕጠቂኩም ኸ ቀጥታ ናብቲ ፎርም መመዝገቢ ትወስደኩም ማለት እዩ። እግዚኣብሔር ይባርኩም። ካልእ ግን ክብሎ ዝደሊ ኖኖ ንሕና ምሳኹም ኮንታክት ከይገበርና ምሳና ኮንታክት ትገብሩ ከለኹም መገዲ ኢሜይል እቲ መፅሓፍ ብፒዲኤፍ መልክዕ ብወረቐት መልክዕ ድመፀኩም እቲ መፅሓፍ ካልኣይ ካብ ንዑ መሰነይታ ድምፂ መፀኩም ካብ ካልእ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ፍልይ ደብሎ ናይ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ብዙሓት ከም ዝመስከርኩም ወይ እሱ ከዓ ገለገሊኹም ክንመሃራይ ንኽእል ኢና ስራሕ ኣለና ትምህርቲ ኣለና ቆልዑና ንኣሊ ትብሉ ምክንያት ተቕርቡ ኢኹም ሓቀኛ ምክንያት ካ እዩዚ። ግን ድሕጉስ ንህዝብና ክብልና ገይርናዮ እዚ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን እንታይ እዩ እንኮላይ ብድስማዕ እዩ። ስለዚ መኪና እንዳዘወርኩም ኮነ እንዳኸድኩም ብትረይን ብፕለይን ዋተበር እንዳተንቀሳቀስኩም ክንዳገርኩ እንዳሰማዕኩምዎ ኸማን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ክንብል ገለና ግን ንህዝብና ብዝጥዕሚ መገዳ ተዳልዩ ኸምኡ ኮይኑ እምበር ግዜት ተለኩም ካብ ኮፍ ኢልኩም ትፅሑፉን ከተንብብዎ ፅቡቅ እዩ። ስለዚ ምስማዕ ደረጃውን ክትመሃርዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ምስማዕ ደረጃ ትሕቶታት ክትምልስዎ ትኽእሉ ኢኹም። እግዚኣብሔር ይመስገን። እዚ ወዲእና ክንስና ኖኖ ምሳኹም ኮንታክት ከይገበርና ኦንላይን ባዕልና ኣቴና ክንመሃሮ ንኽእልና ብድምፂ ኾነ ብፅሕፈት ትብሉ ቅዱሳን ከዓ www.kebronministry.com www.kebronministry.com ኢልኩም ኣቲኹም ከዓ ባዕልኹም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም፣ ባዕልኹም ኣኸሎም ክትመሃሩ ትኽእሉ ኢኹም። ኣብኡ ኮንታክት ፐርሰን ዝብል ሰብ ኣሎ፣ ንዝሓው ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። እዚ ሕፅር ዝበለ ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ኬብሮን ብክልተ መገዲ ድካየድ እቶም ብኢሜይል ክመፃና ትፅሕፈት ትድምፅኻ ብኢሜይል ናትና ፕራይቬት ክስደደና ትብል እዩ ሰባት ኬብሮን ባይብል ስኩል 5@gmail.com ኢልኩም ኣነ ክመሃር ደለየ ክስቶ ባሃል ኣብ ክስታይ ዓዲየ ደለኹ ኢልኩም ቴሌፎንኩምን ሽንኩምን ሽማቦኹምን ትገድፉ። ቴሌፎንኩም ሽንኩም ሽማቦኹም ዓድኹም ደለኹም ትገድፉ። ሓደ ተኻልኣይ ከዓ ብኣን ታ ሊንክ ከዓ ብምጥዋቅ ካ ቀጥታ ናትፈርም ትእትወኩም እያ ታፈርሙ ንድሓተኩም ዘለ ሕቲ ክትሓተኩም ገለ ካብ ትሕቶታት ማለት እዩ። እታ መጨረሽታ ከዓ ነነ ብወብሳይት ትብሉ ከዓ ኬብሮን www.kebronministry.com ኢልኩም ከዓ በዕልኹም ኣትኹም ኣብኡ ኮንታክት ፐርሰን ረኪብኩም ከ ክትቁፅሉ ትኽእሉ ኢኹም። ጎይታ ይባርኽ። እግዚኣብሔር ይመስገን። ሎም መዓልቲ ብቐጥታ ሓይለ ኣንደበት ክንቀፅል ኢና። ቅድሚኡ ግን ደስ ትብል ብስራት ኣለኒ። ኣነ ኩሉ ሻዕ ብብስራት እየ ድመፅእ። ምክንያቱ እንታይ መሲልኩም? እታ ኤፌሶን 1:7 ደለቓል ብእኡ ብደሙ ከም መጠን ሃብ ትፀጉኡ ሕድገት ሓጢኣት ኣሎና ክህልወና ኣይኮነን ኣሎና እዩ ነይርና ኣይኮነን ኣሎና እዩ ንሕና ምስ ተረኸብና ኣይኮነን ዘይነበርናሉ ግዜ እዩ ኣሎና ማለት በቃ ሎምሎ ፅባሕ ፅባሕ ተመፂኻ ኣለና እዩ ሕጂ ትኾነ ኣለና እዩ ድሕሪ ፅባሕ ትኾነ ኣለና እዩ ተቓላይ ትቕየርኒ ተሓዲ ግልኩም እዩ ቀዳማ ዮሃንስ 2:12 ተኣትብ ደቂ ብስሙ ሕድገት ሓጢኣት ረኺብኩም ኢኹም ዝነገርኩ ኖርማሊ ቆሎሲ 1:20 ከዓ ኣቦ ንርእሱ ክዓርቃ ከሎ ንዓለም ምስኡስ ሓጢኣት ኣይቆፅረሎምን ዝብለካ ካልኣይ ቆሮንቶስ 5:21 ከዓ ንኹም እዩ ቆሎሲ 1:20 ከዓ ሰማይ ምድሪ ምስ ርእሱ ዓሪቕዎ እዩ ተዓሪቐካ ኮዩ ተዓሪቐካ እዩ። ስለዚ ኣብዚ ጉባኤ ዋላ ሓደ ሰብ ድክሰስ የለን። ብቐዳማይ ማርኬት እንታይ ጌርና ኣለና ዘካርያስ 3:1-7 እንታይ ኣትብል ተቓል ረሳሕ ክዳን ሰምፃሉ ሰይጣን እንታይ ኢልዎ ረኢ በዲልካ ንስበልዎ እግዚኣብሔር እንታይ ኢልዎ ኢስ ኖት ዮር ቢዝነስ ኣብ መንጎይን ኣብ መንጎ እቲ ኣገልጋልናተይን እያሱ እንታይ እትወካ ደቂ ኣነ ክቐፅዐ እንዴ ደቂ ኣነ ክኣልየ እንዴ ክሓቕፎንስ ጎረቤት መፅኡ በዲላትካ እንዲ ኢሉ መጎተ ከስማዕ ኣይክእልኒ እሞ ከዓ ፀላእየ ጎረቤት ነዊሕ ዓመት ደፀ ሕርር ደበለኒ ጎረቤት ሲ ጠበቃናተይ ኮይኑ
حراتك كذا أقول كان لخمة ساكل سلازي يا تايك بالدليل إيه It's not your business يلو لو ما عالتي just I'm talking about announcement يا خزارة بكم كلمتي نبقى الأملاخ محلافي you know تاو انجيلو هانس عصر تشعات سلاسة يسوس كريستوس عويلو تفت أميخ بالكل announcement ينيرو أواج كل يسمع كاب حجيني نوك قال زاري بكم الله أب هيوتكم you know أب حداركم أب قلقلتكم أب تعنهم ملك عند أياير manifest قبر spirit I don't know what the reason it is but بحما بحما دمت مرجم مسال حد دمت دخنت مسال حد دمت حتى أتجرك ودي كدخيم كايلو كسر حد دمت زوج بع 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 على ما وين يمتع بأمن تيمتع بس أبغى تمتع I don't care إذا بجروب يمتع بنتصل سيلكا announcement أواجه تأويجي تا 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 ما ناتي نقدر تودي والله what the Bible says oh my God مزمور تشعته في قدر بعده مسلين نجرين وديك أبي ما نبوت أمتك سب سريحو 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 حرستني عدنا أوف فيلم عرف كم زولم الزازمو في رياتهم كريخهم تبيو خلو كريستوس تعالي سلست عمت من فقنا قال قلو تام تشرش ما يتسيو أبي ما نبوخ في إيه وديقو تنجر ناي ود سب تاريخ وديقو نربع تشح عمت كريستوس عبد نور اللي جزيه جزيه تسأل حمنفس كساح جخاء شدش تشح عمت دجزء منفس على شابيلو مركو ماريخو كل سيغل تعسر سلسة عسر تحمشته مسلين الدويت prophetical message وما عدو تايلو نعي إلو مسلين نجرين وديك أدق فراد خونك أبي ما أنك تقمتك أبي ما نبو تقمتك تودي ذي تود دقل سواب زيالة ناتكم تساقم سيطان أيكونن نات تساقم تسلمات دونكور الناي زي مفلات سيطان أبا أمرو حدا أماني زي مفلاتن دونكور الناي تخيلو أي واقوني زي مفلاتو بعلق واقوي بعلو كواغوي سنز اعط بحنتنا نغبر دلنا كافز باملخ ابا امرو تتخلى صلمات كنكل برهاننا نلق دلنا دك زدغح برهان كبا امرخا منزي كبا امرخا منزي اي نو بزح قو سمعنا اينا قال يوم تا يقولنا نسيلكم امبر انس لومي اغويتا تقبل قد قال يوم كان بحدش زغويتا تقبل قال يوم ابي انيري قال يوم دا سمعكو تفويسه قال يوم دا سمعكو بخي قال يوم فقر املخ سمعكو فتاب هو دخونه صلمات كبا امرخا بيتشا كبا امرخا لقيو خيت ناتو حجتا ادلك اضل لخ انا برهان برهان لا ذا بايب سي سو انجيلو هانس هذا حمشه برهان يبره لك انا زبره برهان صلمات احزن كو لك لقي اخيت امونغو برهان صلمات دلو كينات اي تري وني خمابت غزي ابيرا وعلم جين دار اخمت برهان قرر غري دهر مون صلمات حوي تو بلو لك هيا غزي ابيهر سميع كان سحق كاتدي وتيخ سميع كان تحغس كاتدي وتيخ نا املاك كبر هيب كاتدي وتيخ قال املاك هيكون كنت زاريب هذا سباخي سيطان دو زار بودلو اغزابير كتفلت دحرتي قال املاح زمت رياكشن نا املاح دلكا فقري نا املاح دكا دلكا توفاي نصل صل تمصيكا نمنفساو نغير تغاه تمصيكا بقى فقر فقر نحس سمعيكا يس ديبرست هونكا دحرتي تمرتي استرس تدا هونكا چنقت فرحات مدنقات مدرخصات طول طوتيلك انت صباخم لك الله ايناي تمصحقو دزحازه سيطان ازاريبو كوم لك الله بغلص بقى راندم لي زار بكا دلو ازاريبو أي تجرم؟ أي تجرم؟ كم أسألك؟ نزك هو يقدام أي تميتوا سلست شو دشير أخين دخ؟ قدام أي تميتوا سلست شو دشير شو عتن؟ زعلك منك، زعلك منك. أتات تميتوس، عبيد، أحد حد يسلك أن باستر أي تجبره؟ حدش أمان يسيله ها؟ باستر ما راح أي تجبره؟ نمت أي تولس؟ ها؟ نعم مفهوم ترى سيد أن كأتو بخم أي تولس؟ أنت ده تعرف خينا بريلك؟ أو كمان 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 كده جماعي. قدام أي تميتوس حد تمرتنا جمرنا سوري تلنت تمرتنا جمرنا جين قدام أي تميتوس سلسة شديشون شو عتن أي جمر كنت تمرتاي بوست قبل راح حدث يا قدام أي تميتوس سلسة شديشون شو عتن رأيوا حدث بوست قبل رام رأيوا سمعونه ولا زيا بلي استاي قالوا أت كومنت أيتا سات راي بوست قبل لي قدام أي تميتوس سلسة شديشون شو عتن ترى كل سبوست قبل را كابزي أنت هتوزدكم منيو أما فنترا دولا أجل قالي منو أبناء سيدان حسب دولا أقل قال أبكال كيكركم منو سيدان أبناتو عنكين حزو دولا أقل قال اختفلتو أقل أيتفيدو بوست قبر وازيا كادما يتميت السلسة شدشان شو عتن كل سب زيات راي بوست قبر خالك تصحف أي في قدر لنو يسمعني تي كوماند من تخاسم عوام عليك تزازيزي السات راي قبر وامهناتو لنا كلنا ربحاء الزارد دلوخ تمرتك أي جمركن يس
نجركم قالوا نوح جزيم سخنكم زحلة رأيوا تنافي حويلك نمبر وان منفحتي تعبيت مالتي نفرد ديابيلوس من أنت خيودك هالرأي حد يشتغل ويا حد يش نفس بقوي تحد يش أصلت أنا تمت أيلك أيخوني لك إيه تدا الكاس أبت أرفن إلك أبت أرفن ما فنت راد ديابيلوس إن خيودك دت عارف أجل قالي أما فنت راد ديابيلوس هالو بلا كلو دت عارف تدا أخوينو سي أبتحت مجزعت سيد أنا أتيلو أبتراب أتيلو أبتنا سيد يا دنجت أكاي Oh my God يا دنجت أكاي يا دنجت أكاي يا دنجت أكاي يا دنجت أكاي مع زي أتراي مركب وتسير أطلع لترالي مرتي أتخن قدامك مرس حد عسرة بوست قبر حد سب كابزي أنيو بوست غيت قبر قدامك مرس حد عسرة قدامك ميتس حد عسرة رأيوا حد سبوست يقبر عليك قدامك ميتس حد عسرة كل التسابات كانت تقول له بالحج امنت اقل قلت اني رم وديقم امنتهم تسير عليك ما فترة ديا ولوس اتيوم مالت بزيئة انتاي ملكتهم رأيوا تيا زيئة تايل نير ناتميتوس ناب ما فترة ناب تراب كم زلك عنشوا بعدنا عنشوا بعدنا عنشوا كحزوات اللي ما بوتاتنا انتاي امدلو صبق مقبي قلق قلق جيرم انتاي قبر ما فترة قبر نتمقب اختبل تتحس حدا قال قالك قال لك تتحيزو خمزلو ما فانت راه خمزلو تصرف خبزي حلك ابزي اخا راي مبارحج راي قدامات ميتوس راي حد عسرا كاباتاتهم كي تصرفو من انت قصو الى شيطان زحلفكم هيمنوسن اسكندريسن او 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 هيمنوسن اسكندريسن كاغل قلت نيرم ودي قوم لك ايه كي تصرفو الى خمان علي مالو خيلك اود قتا يلا تصرفي تصرفي رايهم بعال هيمنوس رأيهم بعال اسكندريوس ملاليتهم تصرفيا وركات انديا افتيا تايلو الله اما فنترا ديابيلوس كي اتو اي كيتس عارف كي نبر مع سزي قال ابتراف دا اتو الله خمس الكا سالسي وهان تشعت رأيا سالسي وهان تشعت حدا سبوست يكبر كم تسالكم اي عينهم كلكح بوست خا اقبر ونبهين قريسكم ديكم كم تدو قرصو سالسي وهان تشعت بوست يكبر سالسي ملختي وهان تشعت أرفس نه بحر سجن تراي كي مسلكا هم على تي نقول تعمل كت تراي كي مسلكا أبحد عن كل مساعة خي خم وتجبر كي تعرفوا تملس سال سيوهانس شعات غاريو إيشي عس شعات عسرتن تي شعات عسرتن رأيا زي أخا حجي من رخي بنال لنا حد تعرفوا هيمنوس قال أي من تعرف الله سكندريوس مركبهم تجرا تسيرا قال إيه هذا حد شنو بس أفسد أنا يتقوم إيه كي تعرف كم ديابيلوس كان يقرأ كاندو سمعني أم كاي نسيت نسيت أن كمان تتعرفه مسلي بالكان نتعرف نيا جان أنت خير لام بدك زي نورمالي سالس يوهانس شعتا عسرتم فوست قبروه تتعرف هيك أبد لك حدا رأيوه أنا جن نفتا ما حبر حد نقدر تحفل له خطة أو رأم خون زدلي ديوتروفيس جنا أي قبل الناني ديوتروفيس أو رأي خون دلي تي ياو نعم لا خو جينات مثل كل هو جينا يكونوا تنكون أنا وش أنا أقوي أو ران دي خو ندلي لك أي قبل الناني لك ملك تغه وأنا عسرت رأيي ملك تر أيوة سالس يوهانس شعتن عسرتن ملك تر أيوة ملكت ملكت ملك تر أيوة لي إيه نعطى محبر حد نقدر تحفل له خيلك بوست ورا مرها وحوي أو رأم خو ندلي من يسو ديوتروس رأس يخو ندلي أي قبل الناني سلازي وأنا عسرت رأيي أنت هاي أنت ما تعقو أنا نسو بأكاي زربا عندها تتعرف الناس قبر زلخم اللي صلي إليك عندها تتعرف النا ديوتروس تعرف كرئي اسمه تأخي لك يوهانس قلب بقلك زاروي قط نقط ريح زاروي إليك رأيه رأيه بعد ديوتروس بتعرف يوم دفلت كسم عم إليك هوا ريا يوهانس بعد هيمونوس بتعرف يوم دفلت ودي قام إليك بعد اسكندريوس بتعرف يوم دفلت ودي قام إليك حد يشتغل خايل لك ها ما فانترا ديابلوس كي اتو ملكو تغا كي تعرف كي تعرف كي تعرف نا انا كنت عامل لك تمسي لك تعرف تخوفو درخا كخلو مبر نهرغ بك خلو مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كاز لوت ناب كريستوس اتمت اميو تمرت مصحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتاتلو تخلو اتقدماي بمجد إيميل ناب كيورون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم
اتی کال ای به مقدار درگز kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو نسبت از حبریتا اب سکرین زلو تلفنات دوولنا به هواری حنش مستدالو مصحفت سیجتات نمرکاب لذا اب سکرین زلو تلفن قدری رخونا بسی اگل گلود استبارکم مو حبیرکم به مدگات نزی اگل گلود کت ایو مالت پارتنرشپ کت کنو اتریو اب کیبرون پارتنرشپ @gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسنا بهواري حنشيم تداليو زلقيا فيديوتات باقو متانك متساكم نزاك اياح ساندو وي نزادوال تقوقو نصرف اقل قالو ملوكو ترو ايوان بار ابي اتلو ابي نايتراب اتلو بايزو وي كالي سنتن اسحيزة خزارو بي نزخال لكزي اقل كي تصر سيطان كمان يتصر يو دا حدش ومونتن كعتن تراي بوست قوردي بليس يودا هذا شو ممكن تجعتن تري بوست قبرنا يودا هذا شو ممكن تجعتن قال بقالة تايل والله بقى يودا هذا شو ممكن تجعتن كم زيات لكم مثل نايز زياتهم قوم وغيرهم بحلمهم نسقهم يركسوا نقول النتيجة قالوا إنه معركة يتعرفوا يودا هذا تجعتن عسرتن شو ممكن تجعتن لكم ميكائيل تلك أبا لأختي بزعب أسقى موسيو مس ديابلوس ندا تخارة خارة مستوماغوسة اوكزي أبين اقنا حكا دا أبو لنبر ها فردت سعرفي خزارة باي دفرين ميكائيل اندي تخد سعرف دا اي تعرفني ميكائيل ميكائيل ناي سما يسبن ديو نسيطان كمان اي تعرفوني لك سيطان اي تعرفني مش سب سيطان اي تعرفني نسيطان كمان اي تعرفوني لك إذا خال إخزيخ نموت هنا حزب إخزيابير بزح كستايكون اللومانتي ولا أنا تقال أملاك تزي فوتو بزح حزبي تدا جا قامت أعرف قال قال خابينه جوجيلا مخانو إيلاليون على thank you إذا تعرف دبل بدم أما فترة ديابلو سمعتها مخانو دحرزيا لو معلت بيزوين يا مودة تعزيا دحرزيا معلتها وأبيتي فيسبوك دلك أنا جر كهانتوكم نمعلت معلت أوس حدس كنا كن جمرنا ماله نند بين رستي عاوز أعمل حتى زخونه عينه بزحك كيدي يا بير مسكن تمرتنا خن جمرنا زي أمارك جبر ولا دليل دل خو جنزيو أواج تأوجو أناونس جيروك زي أبير وانجلو خانس you know thank you أسر تعت سلاسة تفت سمع سلاس بجروب متصو بنتسلم متصو ببزحيم متصو بحدة متصو يتأخر خوله كابا يكون كبتنا ميخون زبالك زي أبير ناتك كسي نسقاخ حمام ننابراخ دخنت نغرك خصو بزماتو تبت تفت يملو مي نغرم تودي يلا كريستوس سعيري اجو خدس يملك تنساي بناتك اناونس اواج اوج لو مي ود املخ ثانك يو يو ار اميزي لومي عبد الخان دلخم سبات امنفسا ودخان ابسقاو حمام دلخم سبات يو نو ايكونوميك كرايسيس دلخم سبات نبرا بك لايف اب تعسان دحريهم دلوخ عمتات تقوي دلوخم سبات با يسوس سم اقزي ابير انا يندقنا املاخ تحدسو خقبري عمتات من كحدسو خقلي نقركم اللوخ ام بطن كوكوتان دبل عن عمتات اقزي ابير كمال سنة خقلي محداس ناتيو البايب سيس موزوري تسلستن كاب حدس كاع سلست نفسي نقزي ابير بارخي يتقبر الكل سنة يترسي عنسو نحاتيات كي قرز بالنسبالي نحمام كزفوس حيلي خز حدسيو ناي محداس قلبت اللو اقزي ابير نسرك يا أرق متن أبرخت وش كناتي تدربيو تحدثهم دم الناس كله حيلهم نتهم زي أبير تبي وزدري وخا يحدثهم زي أبير كويلك شاين تكبر مالك أجو دسي بالكم سيز أندبت حيل اللو إلنا تزاربنا نيرنا زي أبير مسكن لو ما عت نريه أبتن you know أبتن نت بتات عسرة نت بتات حيل أندبت دبر إنا نيرنا نكدميو قال حين حيل أندبت إنا تن عسرة نت بجن تزارب اللي انت شعيب تهاني رنامو لو ما علت عسرينا خن رأي مالت يجزي أبيهر سمسكنا السخاء يجزي أبيهر بقال سماين مدرن فتيرو تريدي كونه بقالي سماين مدرن كأ أسمعوه كده قوم يجزي أبيهر سل سماين مدرن بقالو تري كونه فتيرو ولا حد سماين مدرن قال أم لا خن ده توصي ده تاسي لك كابسب تنفاس كوسر كل سب كم زيلة ماكينة موتر نحر نقل كايا سامبل مبر كم زيلة كم زيلة خلو إذا سماي مدر نري أزلنا جوز علم سب كنا أتكلت علم كنا إنسس علم كنا سباو علم بملو خاء قال أملاك عند حرداء القصة بالكارس يلن كم سرعة تطف أجرم وكم إنك قال أملاك حيلي سمعني زفترة حدك أبحرق ساعة كلته قال أوتي سماي مدر فتر وجزي أبير
إبراويان عسرت حدا كاب حدا سقع سلسته كمايات لنا مش أوكي على مسيدك بقال أملاح كم تفترة in fact worlds علامات يعتبر علامات بقال أملاح كم تفترة نفلت علينا يعتبر قدام يوهانس حدا كاب حدا سقع سلسته خم يزبل وانجيل يوهانس حدا خا كاب حدا كسب سلسته كمايات هكون عندي كل بوق هنا كاب زخنة كاب زيب زخنة يلن يعتبر قدام يقارنتو شمون تقب حدا سقع حمشون كم يزبل حدا جويت علينا كل بوق زخنة يعتبر أبزند حتى رادادينا، thank you. ها، أوكي تغسي. زفترت حدا خب حارس قاع سلسته. قدام يهانس حدا خب حارس قاع حمشته. وانجيل يهانس حدا خب حارس قاع سلسته. قدام يقارن تشو منته خب حارس قاع سلسته. أنت أتولنا كم مزمور داوي سلسته شو عطين شو منتنا بيلون نص بلوخنا أز قومة أتولنا. بقال أملاخي أزقو أز على مزمج. كاب زير رأي دلو دلو خاب جزي أبي هيري ماشي مالتي. كاب زير رأي ماشي تقال. كاب تجزي أبي هيري مالتي. كاب جزي أبي زير رأي. فتصم زي الرئي اللي قدام يتم يتشير شمرة زي الرئي زي كنا برهان نبرك زي أبير قوي ماتي جود منات اتقال اتقا أصل زمت مثالي خلا عمرة في أخو مالهم تبابن فتاتن كاو أفين زوات أصل زمت دلي يدلو حجيكن ولا تفتيرو تراري يكونس إذن نزارو بنا إمنات كال نبل دلنا نايك زي أبير كان نزارو لعلو خنطاتنا نقول دول ناس حيلو خور الدقاء كمتان قطر عسرتي لدلو سعينيتي سماين مدرن كو خيتر تتيرو دلو سي بويو تشكيمو دلو إبراوين حدا كاب حدا سقع سلستر إيوه نسو كدم نبوتاتنا بنبيات وبزح مجد تزاربهم نعناقنا بتخل وراس زقبرو ريخم بتو نخل وراس زقبرون ها بخرستوس تزارب الناس نسو إلكا نايكزي أبير ناي بحر ملكت كم يكمز مثل زي أبير بحر زرع أخون كله نخلو سيلكا بنايك قالو حيلو تشكي ملو بحيل قالو تأيرو خلو بحيل قالو تأيرو خلو براين حد خب حد سقع سلستي ودي مين نزي بمولو سماين مدرن تفترسي تشكي مودو لحيل من بحالك على أملاخ بحال أوه ماي جاد أوه ماي جاد كندي عينت حيل يزلو كندي عينت حيل يزلو حادة كان ما أكلكم كندي يتمزوني فلتن كان ما أكلكم كن حال خنتال ملو حادة خنتال ملو تشكي مخايد كله تطريقه حادة سبتاين بالكو أوه إذا خنتال لأخن دي بزيحة تاي تولو نخو انت عين السبي تاي أخن تولو بقدامي اب حدا ناي كبدت كستاي ناي كبدت ولد درتاير اني رمسي لكم بطعم زغرمن ماكيناسي بمولو حيلو موتر تلاعلو مالتي كتكيت تبقيساس انت عينت ريسكيو اب قدمت كونيت كيت خيد دفعه او ماي جاد كيت خيد يدفعه سيروا كنا قال تا ماكيناس تخ تخ تخلا دويلا حجي نايتا ماكينا موتور يكون كنا قبيسنا انا انت عينت حيلي دلو واتساب بناي فرس ميزان دم الزلو خالو انت عينت حيلي دلو عالم بمل اتسي زلون زرقن زي الرقن سي اللي قالو تشكي موادو لحيلي سنا يقالو حي قال دبهال حدا قال دبهال سي تشكي مولو بلا قالو اذا قال ازيكم تزاربو تبهالو زلو اذا قال ازيو قبل علو خنتاتكم تزاربو نبل زلنا إذا قال زيو أوجو ويسرحوا نبل دلنا إذا قال زيو بلع الحمام أبلع المرقم أبلع الخنت أبلع الحاتيات أبلع الدقاون وشتاون تسألوا عدو لهم سباوي سيد أنا وعقان انتو أواجات تزاربوا نبل دلنا إذا قال زيو قدسة نزيو قدام يسالون كي كلتا عسر سلسة هورا بأولوس أتم سبتا سالون كي نقالنا كم قال أملاق أمبر كم قال سبسل زي تقبلكم وحيل خمز اللوو أسر حالكم على سل يقوي اللي لوم يقوي فتسم يقوي فتسم كدسان تزاربو زربا قال أملاك سعز خون أول يلوك زي أبير نتخور كاب حسر تفالي خي كم أفك قبرك كاكوين أف كان أفك زي أبير سحاد خون كاب أف أملاك دوتن كاب قال كاب دوتن حيل خحاد خون يلي إزي قال زينا تزاربو لبلدلنا مناتو أبو لي كيدان قبروه إنيرو أبو حدش كيدان تزاربو مخان نجيروكمي أبو لي كيدان قبروه أبي تريقوا أبو لي كيدان قال أملاك كمينيرو أبو حدش كيدان كمينيرو تدا إلنا ليترالي أبو زداقم عسرى معرف واتي كل رومي عسرى معرف كاف شو دوش تخصب عسرى تريقوا أوه إليك أتيك أبو لي كيدان زمت حق نتقال قبروه إزبالي لك إذا حجي مسوكو كرسوس سعيلو ميتو مستس أن بلوكم دلنا قن بأفكا تزارب بوينا نبل دلنا أبتقاخنا بلبخانيو بوي تعيو الكاتراي تزارب كدحني غالب لك لنا تزارب بو يحدث كده نقبر ريكونه إذا ما رت أي نقبر نقال أم لحد يدي بالدل لخو أي فعل تزارب بو قنو لك قالو توك توك توك
سخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي امونا ينسحات صالوت كتسالي دلي اتولو اذا انا زولو قال داد دحري دقنا وكرم املاخ نغرب قويتا يسوس يمسك نكالو قالك اخسمع قزيست زهب كاني انا حتي اتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو لبي امن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم زهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داقم توليده حتى فترة كوينيه بسم يسوس امين.